السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہوے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہی ہوسن۔ میں وی تہاݙے بھراواں دعا نال ٹھیک ہاں۔ جیویں کہ تساں ڄاݨدے وے سئیں، میرا نام محمد لطیف ہے تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی کاکا 101۔ ساݙی سئیں چھوٹی جئی ریکویسٹ ہے، تساں وݙے یوٹیوبراں دی تاں ویڈیو پوریاں ݙیہدے وے، چھوٹے یوٹیوبر جتنے وی ہن نا سئیں، ساریاں دی ویڈیو ݙٹھا کرو، مہربانی کیتا کرو۔ میں سئیں آپ دے ناں نہیں آہدا پیا، جتنے وی چھوٹے یوٹیوبر ہن نا، جنہاں دے 100 سبسکرائبر ہن، 200 ہے، 400 ہے، انہاں دی ویڈیو ݙٹھی کرو۔ ماشاءاللہ محنت کریندن، تہاݙے واسطے کریندن، تاکہ او وی آپ دی اڳوں تے ٻئی ویڈیو بݨاوݨ واسطے خوب محنت کرن، ویڈیو چنڳی بݨاون۔ اے سئیں ہݨ اپݨے نال ہن پئے علی شیر، انہاں نال 2 منٹ گپ شپ کرینے ہیں تے تہاݙی وی گپ شپ کرینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام لطیف بھائی، کیا حال ہن؟ ٹھیک سئیں، الحمدللہ، دعا۔ تساں سݨاؤ، ٹھیک ہے وے؟ ٹھیک لطیف بھائی، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے الحمدللہ۔ سݨاؤ، کیا تھیندا پئے؟ بس ایویں سیر و تفریح واسطے آئے ودے ہاسے۔ تے ماشاءاللہ تساں وی اڄ آ ڳئے وے، تہاݙے نال وی ملاقات تھی ڳئی ہے۔ جی جی، ٻیا؟ جی ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دی رحمت ہے، تساں سݨاؤ۔ اتھاں ملیر جاوید آیا ودا ہئی، پتہ لڳے میکوں جیڑھے باغ وچ ودے، تہاکوں ملن؟ میں وی انہاں کول آیا، سݨیا کہ باغ گھدی کھڑے نی او ٹھیکے تے۔ ہاں۔ تے اساں کہ ونڄوں ݙیکھوں، انہاں کوں مل وی آؤں، وزٹ وی کر آؤں کہ کوئی اتھاں کہ اپݨا سوجنا وغیرہ جو آپ سرائیکی سوانجݨا آکھیندے سے، ہاں۔ او وی لڳیا کھڑے، میں کہ ونڄوں کوئی او گھن آؤں تے۔ السلام علیکم۔ او جاوید بھائی، آؤ ماشاءاللہ، جناب، ماشاءاللہ۔ علی بھائی، کیا حال ہے سئیں؟ آؤ سئیں، ملیر سئیں۔ کیا حال ہے سئیں؟ سرائیکی کاکا 101، کیا حال ہے سئیں؟ ٹھیک، الحمدللہ، ٹھیک ٹھاک ہے سئیں۔ دوستو، السلام علیکم۔ اے سئیں میرا ملیر لطیف، سرائیکی کاکا 101۔ باغ سئیں گھدا ہئی، میں ول انہاں کوں کال کیتی ہے، میں آکھیا سئیں آؤ تہاکوں باغ ݙکھاؤں، امبلیاں دا حالی کائنی لڳیاں پیاں، ٻور حالی امب چاتی پئن، تے تہاکوں میں آکھیا وزٹ کراؤں، ݙکھاؤں باغ۔ باغ ݙیکھو سئیں امباں دے، ماشاءاللہ تہاکوں کیمرے تے ݙکھیندن سارا کجھ۔ تے باغ گھدی کھڑے ٹھیکے تے، باقی نصیباں دے ڳالھیں ہن، رزق اللہ تعالیٰ ݙیندا ہوندے سئیں۔ بالکل، بالکل، تے جاوید بھائی، رزق اللہ پاک ݙیندے، انشاءاللہ اللہ پاک توفیق سݙے، میں کہ چلو آؤ کوئی 2 منٹ گپ شپ کر گھنوں تے تہاکوں باغ ݙکھاؤں، تہاکوں کچنال وی ہے باغ دے وچ ماشاءاللہ، امباں دے ٻوٹے وی ہن، ٻور لڳا پئے سارا حالی۔ تے مہینہ ݙو ترے امباں کوں حالی ہے دیر لڳسی، لیکن ول رزق گھنݨا پوندے، باغ شاغ گھدے سے۔ دعا کرے اللہ رزق ݙیوے۔ تے سارے ملیر the channel subscribe کیتا کرو یار، لائک کیتا کرو۔ ایویں چھوٹا بندہ ہی وݙا تھیندا ہوندے۔ تے دعا کیتا کرو یار، ہیلپ کر ݙتی ٻیا کہ محبت ہوندی ہے، پیار محبت، سرائیکی بھرا ہیسے۔ بھائی جان، تے ہک ٻئے دے تعاون نال ہک ٻئے دا تعاون، تعاون کرݨا پوندے تے کوشش ہے بندہ او وی کوآپریٹ کرن، محنت کریندے ودن، اللہ تعالیٰ رنگ لیسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ سئیں۔ بس اے ݙیکھو نا، اے ہݨ انشاءاللہ ضرور کامیاب تھی ویسی۔ باغ گھدی کھڑے سے 2، 3 مہینے پہلے ہی میں سمجھو باغ گھن گھدے، رزق ݙیوݨ والا اللہ ہے۔ اندھاری آ ویندی ہے، کوئی مسئلہ بݨ ویندے، بس اللہ دے آسرے تے ہیسے نا ول سارے مسلمان انشاءاللہ، اور اپݨا اللہ اپݨے نال ہے انشاءاللہ۔ جاوید بھائی، سارے ڳالھیں چھوڑو، ساکوں سوانجݨا کھواؤ ہݨ۔ سوانجݨا سئیں انشاءاللہ۔ موسم وی ویندی پئی ہے۔ اے جیڑھا چھوٹا چھوٹا لڳیا کھڑے نا، تھوڑا تھوڑا جیڑھا بچا کھڑے، بلکہ لڳیا نہیں، بچا کھڑے۔ بس اے ہݨ ساکوں تساں نا انشاءاللہ، انشاءاللہ۔ سرائیکی زبان وچ سوانجݨا اساں کیکوں آہدے ہیں، اے تہاکوں پتہ ہوسی۔ اے سامݨے سئیں انشاءاللہ ٻاٹا سݙیندے سے، ݙیکھو۔ ہاں، ٻاٹا۔ اے سامݨے کھڑے تھیا سئیں، اے سوانجݨا ہے ویسے۔ چھنڈائی وغیرہ کیتی ہے، بس تھوڑا بچا کھڑے۔ تے کچنال وی ہے سئیں، کچنال تاں آپاں سرائیکیاں کوں ساریاں کوں پتہ ہے، ماشاءاللہ۔ گوشت۔ سوانجݨے دا وی ساریاں کوں پتہ ہے۔ سوانجݨے دا وی پتہ ہے، امباں دا وی پتہ ہے، ہر چیز دا پتہ ہے۔ ہر شے دا پتہ ہے، بس۔ سرائیکی لوک ہیسے انشاءاللہ۔ سرائیکی اچ اساں تاں سوانجݨا آہدے سے، کچنال آہدے سے، امب وی تھی ڳئے، پنڈ تھی ڳئی، ٻئے ٻئے چیزاں جیویں وی ہن، تہاکوں خود کوں پتہ ہے دوستاں ساریاں کوں۔ بس تساں، اچھا دوستو، اللہ تعالیٰ آباد رکھے تہاکوں، اللہ تعالیٰ لمبی زندگی ݙیوے، ہر کہیں دے ٻچے آباد رکھے، آمین۔ خوش رہو، آباد رہو، ہک ٻئے دا ساتھ ہوندے یار، ایہا محبت چلسی انشاءاللہ۔ انشاءاللہ، ہاں، انشاءاللہ۔ انزی اپݨے لطیف بھائی تے انہاں the channel ہے یوٹیوب چینل سرائیکی کاکا 101۔ دوستو، انہاں دی سپورٹ کرو تے انہاں دے چینل دی گروتھ ودھے۔ تے چھوٹے یوٹیوبر ہی وݙے یوٹیوبر بݨدے رہندن۔ تساں ایہو ساتھ ݙیسو، تعاون کریسو تاں انشاءاللہ لطیف بھائی کامیاب تھی ویسن۔ انشاءاللہ سئیں، ضرور۔ ساتھ تاں اوویں ویسے دوست ݙتی پئن تے مزید ہی ݙیسن۔ نہیں، اچھی ڳالھ ہے، ݙیوݨا چاہیدا ہے۔ جی جی، ضرور ݙیسن۔ ٹھیک ہے۔ ٻیا تساں سݨاؤ۔ بس ٹھیک لطیف ٹھیک ہے وے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دی رحمت ہے۔ خوش ہے وے؟ جی جی۔ بھائی ملیر جاوید سئیں نال گپ شپ کرنی ہے، ملیر سئیں تاں چلے ڳئے۔ تے ول بس ہݨ اساں ویندے پئے ہیں سئیں۔ اے سئیں پہلے ملیر جاوید سئیں ہن، ول علی شیر صاحب ہن، تے تے تساں ول سرائیکی کاکا 101 کوں تاں ویسے ہی ڄاݨدے وے، اے تہاکوں ڈیلی ویڈیو ݙکھیندے رہندے۔ ٹھیک ہے سئیں، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ، ساری ویڈیو پوری ݙکھائے تے ویڈیو سکپ کر تے نہ ݙکھایا کرو، پوری ݙٹھی کرو تے لائک کمنٹس کیتا کرو۔ ٹھیک ہے، اڄ دی ویڈیو دا کرینے اینڈ، تے انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملاقات کریسوں۔ اللہ حافظ۔